بۇرۇن-بۇرۇندا، تېرىق تۇلۇمدا، يېتىم بۇلۇڭدا، ئوچاق كۇلۇڭدا بولغان كۈنلەرنىڭ بىرىدە، شەھەرگە يىراق يېزىنىڭ چېتىدە بىر يېتىم بالا بولغان ئىكەن. ئۇ ئۆز يۇرتىدا قانچە ئىشلىسىمۇ، قورسىقى تويغۇدەك غىزا، ئۇچىسى ئىسسىغۇدەك كىيىمگە ئېرىشەلمەپتۇ. ئاخىر كونىلار «يەردىن يەرگە سائەت» دەپتىكەن. «مەنمۇ بۇ يۇرتتىن باشقا يۇرتلارغا كۆچۈپ باقاي» دېگەن يەرگە كەپتۇ-دە، باشقا يۇرتقا قاراپ مېڭىپتۇ. يېتىم بالا ئۇ يەردە ئىشلەپ، بۇ يەردە كەچلەپ دېگەندەك يۇرت ئارىلاپتۇ. لېكىن ھەممە يەردە قازاننىڭ قۇلىقى تۆت بولغاچقا، بارغان يېرىنىڭ ھېچبىرىدىن كۆڭلى سۇ ئىچمەپتۇ. شۇڭا ئۇ سەپىرىنى توختاتماي داۋام قىلىۋېرىپتۇ. ئۇ يول يۈرۈپ، يول يۈرگەندىمۇ مول يۈرۈپ، ئارىدىن بىر نەچچە كۈن ئۆتكەندە، بىر ئېرىقنىڭ بويىغا كېلىپ، ئارام ئېلىپ سۇ ئىچىپتۇ. كۈمۈشتەك سۈزۈك، ھەسەلدەك شېرىن بۇ سۇ يىگىتنىڭ كۆڭلىگە يېقىپ قاپتۇ. يۈز-كۆزىنى يۇيۇپ، ئۆزىنى سەگىتكەندىن كېيىن، بېلىدىكى پۇچۇق ناننى ئېلىپ، سۇغا چىلاپ يېيىشكە باشلاپتۇ. بۇ چاغدا سۇدىن يىگىتنىڭ ئالدىغا بىر ئالما ئېقىپ كەپتۇ. يىگىت ئۇنى ئاپتۇ. قارىسا، چىرايلىق قىزىرىپ پىشقان ئالما. يىگىت كۆپ ئويلاپ ئولتۇرمايلا ئالمىنى يەپ قويۇپتۇ. كېيىن قولىنى چايقاپ ئولتۇرۇپ، «بۇ ئالمىمۇ ماڭا ئوخشاش بىر بىچارە يولۇچىنىڭ ئاران تاپقان ئوزۇقى بولغىيتتى. ئۇ بۇنى يۈتتۈرۈپ قويۇپ، ئۆزى نەلەردە قاقشاپ يۈرگەندۇ؟ مەن ئالمىنى ئەجەب ئويلىماي يەپ قويۇپتىمەن. ھېلىھەم ئۆتكەن ئىشقا سالاۋات قىلىپ، ئالمىنىڭ ئىگىسىنى تاپاي-دە، ئالمىنى يەپ قويغانلىقىمنى ئېيتىپ، رازىلىقىنى ئالاي» دەپ ئويلاپتۇ. ئورنىدىن تۇرۇپ، ئېرىق ياقىلاپ ئالما ئېقىپ كەلگەن تەرەپكە قاراپ مېڭىپتۇ. ئۇ ماڭا-ماڭا قىرلاردىن ئېشىپتۇ. بەل-پۇتى تېلىپتۇ. لېكىن ئارام ئالماي، ئاخىر ئېرىقنىڭ بېشىغا بېرىپتۇ. قارىسا، بۇ ئېرىق چوڭ بىر باغنىڭ شورىسىغا بېرىپ تاقىلىپتۇ. يىگىت باغنى ئايلىنىپ قارىسا، يېقىن ئەتراپتا بۇ باغدىن باشقا ھېچنېمە يوق. يىگىت، «مەن يېگەن ئالما مۇشۇ باغنىڭ ئالمىسى بولسا كېرەك. باغقا كىرىپ، باغۋەننىڭ رازىلىقىنى ئېلىپ كېتەي» دېگەن نىيەتكە كېلىپ، باغنىڭ ئىشىكىگە قەدەم بېسىپتۇ. باغقا كىرىپ قارىسا، ساقىلى سۈتتەك ئاقارغان، مەڭزى ئالمىدەك قىزىل، ئوتتۇرا بوي بىر دېھقان قولىدىكى كەتمىنىنى ئېرىقتا چايقاپ تۇرغۇدەك. يىگىت ئاقساقال كىشىنىڭ ئالدىغا بېرىپ، سالام بېرىپتۇ. سالامنى ئىلىك ئالغان دېھقان، «ئوغلۇم، ئۆزۈڭ كىم بولىسەن؟ بۇ يەرلەردە نېمە ئىش قىپ يۈرىسەن؟» دەپتۇ ۋە بالىغا سىنچىلاپ قاراپ چىقىپتۇ. يىگىت ئۆز بېشىدىن ئۆتكەنلەرنى بىر قۇر بايان قىلىپ كېلىپ، ئالمىنى ئېرىقتىن سۈزۈۋېلىپ يەپ قويغاندىن كېيىنكى پۇشايمىنىنى ۋە ئالمىنىڭ ئىگىسىنى تېپىپ، رازىلىق ئېلىش ئۈچۈن كۈن بويى يول مېڭىپ، بۇ تەرەپكە كەلگىنىنى سۆزلەپ بېرىپتۇ. يىگىتنىڭ گېپىنى قىزىقىپ ئاڭلىغان دېھقان ئۇنىڭ ساپ كۆڭلىگە قايىل بولۇپ، بۇ يىگىتنى ئۆزىگە كۈيئوغۇل قىلىۋالماقچى بوپتۇ ۋە بۇ مەقسەتنى ئورۇنلاش ئۈچۈن ئويلىنىپ تۇرۇپ مۇنداق دەپتۇ: «ئوغلۇم، بۇ گېپىڭنى ئاڭلىغان باغۋەن سېنىڭدىن رازى بولماي تۇرالامدۇ؟ بىراق ئالمىنى پەرۋىش قىلغان ئادەم ئۈچۈن بۇ سۆز كۇپايە قىلمايدۇ.» يىگىت، «ئەگەر ئۇ كىشى مېنىڭ ئۆزرەمنى قوبۇل قىلمىسا، ئۇنىڭ بەدىلىگە مەندىن قانداق ئىش تەلەپ قىلسا، شۇنى بېرىپ، رازىلىقىنى ئېلىشقا تەييارمەن» دەپتۇ. «بەللى، ئوغلۇم، مۇرادىڭغا يەت» دەپتۇ دېھقان. «سەن سۇدىن سۈزۈۋېلىپ يېگەن ئالما ئەسلىدە مېنىڭ يالغۇز قىزىمنىڭ ئارزۇسى بويىچە ئۆستۈرۈلگەن ئالما ئىدى. مېنىڭ ئۇ قىزىمنىڭ قولى تۇتماس، پۇتى باسماس، كۆزى كۆرمەس، بېشى تاز بولغانلىقى ئۈچۈن باغنىڭ مېۋىسىنى ئۆزۈم ئاپىرىپ بېرەتتىم. بۈگۈن سەن يېگەن ئالما ئەسلىدە شۇ قىزىمغا ئاتاپ خىللاپ ئۈزۈلگەن ئىدى. مەن ئۇنى ئېلىپ، ئېرىقتىن ئاتلىغاندا ئالما قولۇمدىن سۇغا چۈشۈپ كەتتى. قولۇمنى بوشىتىپ تۇتقۇچە ئالما سۇدا ئېقىپ كەتتى. گېپىڭگە قارىغاندا، ئۇ ئالما ساڭا نېسىپ بوپتۇ. بۇنىڭ ئۈچۈن مەنغۇ بايىلا رازى بولغان ئىدىم. بىراق نېسىۋىنىڭ ئىگىسى بولغان قىزىم تېخى بۇ گەپنى ئاڭلىمىدى. مەن قىزىمغا سېنىڭ ئىلتىماسىڭنى ئېيتاي. سېنىڭ شۇنچىلىك يولنى رازىلىق ئېلىش ئۈچۈن بېسىپ كەلگىنىڭنى ئاڭلىسا، ئۇمۇ بەلكىم رازىلىق بېرەر.» دېھقان سۆزىنى شۇ يەردە تاماملاپ، ئۆيىگە كىرىپ كېتىپتۇ. خېلىدىن كېيىن چىقىپ، يىگىتكە: «قىزىم، شۇ يىگىت ئېغىر كۆرمىسە، ماڭا ئۆيلىنىپ، باغنى بىر ئايلاندۇرسا رازى بولاي دېدى» دەپتۇ. يىگىت قىزنىڭ رازىلىقىنى ئېلىش ئۈچۈن ئۇنىڭغا ئۆيلىنىپ، باغنى ئايلاندۇرۇشقا رازى بوپتۇ. شۇنىڭ بىلەن دېھقان يىگىتنى ئۆيگە باشلاپ كىرىپ، يىراق-يېقىندىكى تۇغقانلىرىنى يىغىپ، توي قىلىپ قىزىنى بېرىپتۇ. تويدىن كېيىن يىگىت قىز بار ئۆيگە كىرسە، ئۆينىڭ تۆرىدە ئايدىن چىرايلىق، كۈندىن نۇرلۇق، پەرىزاتتەك بىر قىز ئولتۇرغۇدەك. ئۇنىڭ ھۆسن-جامالىنى كۆرگەن يىگىت، «مەن ئېزىپ قېلىپ، باشقىلارنىڭ ئۆيىگە كىرىپ قالغان ئوخشايمەن» دەپ ئويلاپ، ئارقىسىغا يېنىپتىكەن، قىز ئۇنىڭ ئالدىغا كېلىپ، تەزىم قىلىپ تۇرۇپ، «كېچىدە مېنى يالغۇز تاشلاپ نەگە بارىسىز؟» دەپتۇ. خىجالەتچىلىكتە قالغان يىگىت يەردىن ئۈستۈن قارىماي تۇرۇپ، «ئۆز ئۆيۈمگە» دەپتۇ. «ئۆز ئۆيىڭىز مۇشۇ» دەپتۇ قىز. «مەن سىزنىڭ توي قىلىپ ئالغان جۈپتىڭىز.» «سىز راستتىنلا دېھقاننىڭ قىزىمۇ؟» دەپتۇ يىگىت كۆزلىرىگە ئىشەنمىگەن ھالدا قىزغا قاراپ. «ھەئە» دەپتۇ قىز. «ئۇنداق بولسا ئاتىڭىز يالغانچىكەن، مېنى ئالداپتۇ» دەپتۇ يىگىت. «ئاتام سىزنى نېمە دەپ ئالدىدى؟» دەپتۇ قىز. «قىزىمنىڭ قولى تۇتماس، پۇتى باسماس، كۆزى كۆرمەس، بېشى تاز دېگىنى ئالدىغىنى ئەمەسمۇ؟» دەپتۇ يىگىت قىزغا ئەجەبلىنىپ قاراپ. «ئاتامنىڭ ئۇ گېپى سىزنى ئالدىغانلىقى ئەمەس، ئۇ سۆزدە سىر بار» دەپتۇ قىز. «مەن بۇ گەپتىن ھېچنېمىنى چۈشىنەلمىدىم. بۇ قانداق گەپ؟» دەپتۇ يىگىت. «ئۇ سىر مېنىڭ ئىشىمغا تالىق» دەپتۇ قىز. «ئاتامنىڭ مېنى تاز دېگىنى، بېشى بوش دېگىنى، كۆزى كۆرمەس دېگىنى، يات ئادەمنى كۆرمىدى دېگىنى، قولى تۇتماس دېگىنى، باشقىلارنىڭ قولىنىڭ ئۇچىنى تۇتمىدى دېگىنى، پۇتى باسماس دېگىنى، يامان يولغا ماڭمىغان دېگىنى.» يىگىت قىزنىڭ كۆڭلىنىڭ ساپلىقىغا، زېھنىنىڭ ئۆتكۈرلۈكىگە، دېھقان بوۋاينىڭ ئەقلىگە ھەيران بولۇپ، قالغان ئۆمرىنى شۇلار بىلەن بىللە ئۆتكۈزۈپتۇ.